کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، ماڑا ناں ہے معین خلیل، تساں اپنا فور بوائز ٹی وی تکی رہے ہو۔ میں امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ تے اساں راستے وچ نلا نے مقام پر اساں سکول تکیا، تے اساں انہاں نے ہیڈ ماسٹر صاحب کولوں اساں پچھنے نی کوشش کرساں جے اے انہاں اپنے مدد آپ نے تحت بنایا کہ یا انہاں کی حکومت نے بنائی دتا۔ تے اساں ہن انہاں کول جلنے آں، انہاں کولوں اساں پچھنے آں، تے انہاں کول انٹرویو گھندا، تساں کی اساں انہاں نی جتنی وی گلاں ہیاں، تساں تک پہنچانے نی کوشش کرساں۔ جزاک اللہ خیر۔ ناظرین، اساں اندر آئے آں تے اتھے جونیئر سائنس ٹیچر ہے، اساں انہاں کول پچھنے آں کہ سکول کس طرح بنتا تھا، اس وچ کتنا سٹاف ہے، کتنے بچے پڑھی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، تساں ناں کیا ہے؟ جی، ماڑا ناں حسن الطاف ہے۔ میں اتھے ٹرانسفر ہوئی ہے 26 نومبر 2019 کی۔ تے میں اتھے آیا تے ماشاءاللہ بلڈنگ تکی، سکول نا ساری، جیہڑے بھی ماحول ہے تکی تے پتہ اس طرح لگنا سی کہ اے کوئی کالج ہے۔ تے پتہ لگا کہ مڈل سکول ہے۔ ماشاءاللہ بڑی اچھی بلڈنگ ہے اور اے عوام علاقہ خود اپنی مدد آپ نال بنائی ہے۔ اور فرنیچر نے حوالے نال جتنا بھی تساں کی آفس وچ فرنیچر نظر اچھنا پیا، اے بھی عوام علاقہ سارا خود کیتا۔ گورنمنٹ نے کیتا کہ پیکج وچ اس کی ایک دفعہ اپ گریڈ کیتا نے، پھر مڑی ڈی گریڈ کیتا نے، تے پھر کوئی تعداد تکی تے کو ایجوکیشن تکی، علاقے سارے تکی، تے پھر اس کی ایک دفعہ اپ گریڈ کیتا نے۔ اے گورنمنٹ نا اتنا ہی کم ہے۔ اچھا، تساں کول سٹاف اتھا کتنا آیا؟ سٹاف اتھا میں ایک جونیئر سائنس ٹیچر ہاں، ایک ماڑے نال جنرل لائن ٹیچر ہن، ہیڈ ماسٹر صاحب ہن، تے دو پرائمری ٹیچر ہن، اساں ٹوٹل پنج ہاں۔ تے اتھے ایک پی این ای پوسٹ ہے، خالی ہے، او اجے تک کوئی نہیں، کوئی منظوری شنظوری کوئی نہیں، یعنی کہ او اس کی ایکسیپٹ ہی نہیں کرنے پے۔ پوسٹ ایکسیپٹ ہوسی، ویکنٹ ہوسی، پھر کوئی بندہ لگسی۔ اچھا، تے اتھے بچیاں نی تعداد کتنی ہے؟ بچے الحمدللہ ہے نا کہ 100 تک ہے نا، پرائمری تو قریب مڈل تک، اٹھویں تک، 100 تک تعداد ہے، کو ایجوکیشن ہے۔ تے آویں آ، تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وٹا لاندا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، تے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی، او وچوں کݨکاں دے کھا کریے۔ جیڑا سکول آ، فیمیل سٹاف نا آیا، اتھے بچیاں پڑھنیاں، پڑھانے آلیاں وی جیڑا نا کوالیفائیڈ جیڑا ٹیچر رکھی انہاں نے، اتھے عورتاں ہی پڑھانیاں تے نال جیڑا بچیاں پڑھنیاں۔ تے تساں تکی سکنے ہو، اے جتنا وی کم ہویا وا، اے لوکاں اپنی مدد آپ نے تحت جیڑا شروع کیتا سا تے مکایا وی نے۔ ماشاءاللہ، اساں انہاں لوکاں نا شکریہ ادا کرنے آں۔ اللہ انہاں کی ہور جزا وی دے جنہاں اسی کم کیتا۔ جزاک اللہ خیر۔